ቀናታ ጎይታ ልጽበየ ካሎና ማራናታ ኢየሱስ ለናፍቀካ አሎና። ሰላም ሰላም ተፈተውቲ ከመለሁም ክቡራትን ፍትዋትን ህዝብ አምላክ ሰናይ ዲኩሉ ጎይታ ይመስገን ለማንቲ ሐሙሽ ነጥታት ሒዘመጽ የለሁ ብዛዕባ ናይ ተማል ዝነበረ ናተይ ናይ ስልጣን ሐወይ መደብ ግንገማ ክንገብሪና ርእይቶታት ኣለዋኒ በመጀመርታ ነቲ ኣጀሚሩ ዘወዳእና ልዑል እግዚኣብሔር ኣምላኽና ከመስግኖ ይፈቱ ብሓቂ ደስ ዝብል ምሸት ነይሩ ወንጌል ዝተነገረሉ የሱስ ድደምቐሉ የሱስ ድኸበረሉ ምሸት ነይሩ ማለት እዩ ክብሪ ንጎይታ ይኹን ግን ሓደ ሓደ ርእይቶታት ኣለኒ ኣብቲ ናይ ስልጣን ድገብሮ ዝነበረ ስለዚ ንዑ ከቅርበልኩም ሎማ ዓንቲ መፅእ በዚ ነገር እዚ ብዙሕ ሰብ ተሓጊሱ ብዙሕ ገለገለ ሰባት ካ ድጓሃዩ ኣለዉ ንምንታይ እዛ ኣይሰምዕን እዩ ኣውሂና ውዒሉ ንቃል ኣምላኽ ይጠውየ ነይሩ መጎስሓ ወይ ንዚ ቃል መሕተት ተደይገበርካ ይምረፅ ገለ ኢሎም ካ ሓደሓደ ሰባት ዝሓረቑ ነይሮም ምክንያቱ ነቲ ሓቂ ርኡይ ብርኡይ ይጠውየ ነይሩ ንስኻ ካብ ቃል ኣምላኽ መልሲ ዝሃብካ ንሱ ግን ናይ ባህሊ የምፅእ ልማድ የምፅእ ከምዚኣ ተገበርና ኸ ከምዚኣ እናበለ ይጠዋወይ ነይሩ ስለዚ ከምዚኦም ዓይነት ሰባት ሲ ስቕ ኢልካ ናቶም ቪድዮ እንዳሃየስካዮ ተኸድካ ሓይሽመር ምዚኦም ምዝራብ ድኻም እዩ ኮለል እዩ መሊሶም እዮም ድሕረቑን ኣለለዉ ግደፎ ገለ ይበልን እውን ኣለዎ ገለገለ ሰባት በቲ ኮይኑ በቲ መቸም ወንጌል ተነጊሩሎ ሃዋርያ ጳውሎስ ሓደ ግዜ እንታይ ኢሉ ወንጌል ክሰብኽ ከሎ ጠቂሞምሉ ተኣሲሩ መቸም በቲ ኮይኑ ቤትስ ወንጌል ይስበኽ ኣለዎ በዚ ካ ይሕጎስ ኣለኹ ክርስቶስ ይስበኽ ኣለዎ እዩ ስለዚ ብኩሉ ክርስቶስ ስለ ዝስበኽ ዘሎ ሓጎሰይ ወሰን ይብሉን ማለት እዩ ስለዚ ናብቲ ነጥብታት ክንከይድ ሎማ ዓንቲ ሓሙሽተ ነጥብታት ሒዘ መፅእ ኣለኹ ምስ ቪድዮን ትማሊ ኣነ ስልጣንን ክንገብር ከለና ቃል ምሕተት ሓደ ሓደ ዘይቅንዕና ነገር ኣብ ስልጣን ተዓዚበ ማለት እዩ ስለዚ ንዓን ክንዘራረበለን ይመፅእ ኣለኹ እንተሪኢኹም እታ ቃል ምሕተት ጌርና ውድእ ክነብል ከለና ድሕሪኡ ዝገበሮ ዘረባታት ተስተውዒብሉ ኩሉ ንዓይ ድወቅዕ ነይሩ ሪኢኹሞ ዶ ገለመን ብድሕሪ ሰብ ምዝራብ ሕመት እዩ ኣብ ቅድመ ዘይተዛርቦ ብድሕራይ ከምዝዶ ከምቲ ኢሉ ገለገለ ኢሉ ብዙሕ ዝዛረብ ነይሩ ብጣዕሚ ካ ድገርመካ ናይ ዝሓውና ክፍኣት ደወላክትሎ ተንኮል ወድያው ቪድዮ ቆሪፁ ከምተኣመሉ ጌጋሓ ምርዳእ ክህብ ኢሉ ንህዝቢ ብዛዕባ ታ ኣምልኮ ስግደት ማለት ኣምልኮ እዩ ድትርጎም ኢለ ክዛረብ ከለኹ ቆሪፁ ካልእ መልእኽቲ ክሕልፍ ሓሲቡ ማለት ስለዚ ንሕና ኣመንቲ ከ ኣይንሕልፎን ኢና ነዚ ሰብዚ ማለት እዩ ኩሉ ትሽጣራታት ናይ ስልጣን ስለ ንፈልጦ ኣነ ኣይሕልፎን እዩ ሕጂ ንሱ እንታይ ሓሲቡ ተረቲዕ እዩ ኣቂ ዘረባ ተርኢናዮ ኣባይታ 100 ብ0ሮ ስዒረ የ ኣነ መልሲ ካብ ቃል ኣምላኽ የደምፃ ነረ ተዓዚብኩም ኣሕዋተይ ከይድኩም ክትርእይዎ ተክለኩምቲ ቪድዮ ንእግዚኣብሔር ኣምላኽካ ስገዲ ድብል መፅሓፍ ቅዱስ ኣነ የምፃርካ ኣለኮ ኢለ ጥቕስ ንፅኤሉ ዘፃት 20 ንፅኤሉ ራእ ዮሃንስ ምዕራፍ 19:22 ንፅኤሉ ኣብ ቆሎሲ 16 ኣሎ ብዙሕ ጥቕስ ንፅኤለ ንእግዚኣብሔር ስግደት ከም ድግባእ እስኻ ግን ንመላእኽቲ ንፍጡራትን ስገዱ ድብል ቃል ኣምላኽ ኣምፃለይ ዝርከ ግን ኣየምፃለይ በዚ ኣደዋቢል እዮ ማለት እዩ ተረቲዕ ንሱ ግን ኮ ልብል ነይሩ ሪኢኹም ኢኹም ኤኒወይ እቲ ቪድዮ ከይድኩም ክትሪዮ ኹም ግን ስለምንታይ ሰብሲ ስዕረቱ ኣሚኑ ስቕደ ይብል ስለምንታይ እንዳበኽነየ ድሕሱ ኣነ ዘይፀለ ሕጂ ንኣብነት እቲ ማሊ ፖስት ገብራ ሓፃር ቪድዮ ቆሪፁ ጌጋ መልእኽቲ ክሕልፍ ዝሓሰባ ቪድዮ ክንሪአ ኢና ሞ ስግደት ብኢንግሊሽ እንታይ እዩ ድበሃል ምስ ትርጉሙን ኣብ መፅሓፍ ቅዱስካ ኣብቲ ዝተሓደሰ መፅሓፍ ቅዱስን ኣብቲ ናይ ቀደምን እንታይ ኢሉ ድገልፆ ኣብ ቆሎሲ ምዕራፍ 2:16 ክንርኢ ኢና ማለት ስለዚ ናብታ ናይ ትማሊ ቪድዮ ስከ ዝተዛረብካ ንኸይድ ሞ ክምለሶ ኹም እዩ ኣሌሉያ ስግደት ፓኬጅ ብዙሕ ነገር ይደሎ ስግደት ቃል በቓላ ተርጉም ኣንዶ ናብ እንግሊሽ ወርሺፕ ማለት እዩ ኣምልኮ ማለት እዩ ስግደት ኦርቶዶክስ ኮ ስግደት ኣብ ክንደይ ከም ትፈለየ ድሓን ስልጣን ክነገርና ኒድሓር ስግደት ግን ኣምልኮ ማለት እዩ እቲ ስግደት ብዙሕ ዓይነት ስግደት ኣሎ ንመላእኽቲ ዝቐርብ ኣሎ ንቅዱሳን ዝቐርብ ኣሎ ናይ ይቕሬታ ስግደት እውን ኣሎ ኣዋተይ ሰሚዕኹም ኣለኹም ታ ቪድዮ ርኢኹም ኣይኹም ስግደት ማለት ብእንግሊሽ ክትርጎም ከሎ ወርሺፕ ማለት እዩ ኣምልኮ እዩ ማለት እዩ ስግደት ማለት ፓኬጅ እዩ ስለዚ ክንሰግድ ከለና ንእግዚኣብሔር ነምልኮ ኢና ዘለና ብስግደት ጌርና ኢለ ኣይተጋገኹም ካ እዚ ምክንያቱ ራእይ ዮሃንስ ምዕራፍ 19 ካብ ቁጥሪ 10 ብእንግሊሽ ኣንብዋ ገብራታ ፅሕፈት ኣብዚ ዳ ክንክገብረልኩም ይራ ይዋ እንታይ እያ ትብላ ተታሕቲ እታ ስግደት ተፃሒፋ ዘላ ብትግርኛ ኣብ እንግሊሽ ከንታይ ትብላላ ወርሺፕ ትብላላ ምንም ንምክንየሉ ንሕሰበሉ ነገር ከይለን ካብ ቃል ኣምላኽ ይወፅና ከንፍና ስለምንታይ ኣነ ዘይተጋግኹ ከም ተጋግኹ ገይሩ ደቕርቦ ግን ይገርመካ ወደዊ ኢኻ በቃ
هاي حدر ناي وقع حنجم أنا هنياتو سخف كفيل واحد يو تربيش تاريخه مو تداهي لي وعلو سلطان وعلى سلزي وليام تافيرو أوريتو أنتيوا كله ترجم كل حاسيو سلزي ورشيب ترجم كله في إنجليش سجلتي اللي بلعب ترى يوم هنزل لا معرف جعت عصرت أنتيكم على خرائوا بمقطع الحجنت هاي كريكم إيه أبتسكرين كريكم إيه أقول أسي معرف كلته كان فقري عصرت شمونته أنت هاي دبل أبتي نايك أدم متحف قدس أملوخو قلت له نملاخت بزقبر أملوخو أبتي خطري ويهم أبتي ناي أبتي تتحدث صغر أنت هاي دبل أبتي تتحدث سوري أبتي حدش كي حدش تحدث متحف قدس زت حتى ما خم بحدش مالذي أبو أنت هاي دبل أملوخو نملاخت بزقبر أملوخو لا تعس عوض هاي زرفكم بدل أبتي تتحدث متحفاني أبتي نايك أدم كنت هاي متسجدتي دبل رأي وأنا تتصرو أبدا سكرين عمي تلفون سلازي أبدا سكرت إلو لا أبدا أملوه إلو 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 أملوه ما لدي بسكرت نزيع بير تملوه تخلي خا سكرت كل خان أملوه خا تملوه لنا خبر نسيت أنا كم كنا بندخل لنا ده حان زنا عايز سمعني مو قص حاسي يقول لك لهم قم بعد بسنت أنك أنت زارب خا وأفو حج حنت فيديو خس معكم يا أمي حج زارب نعنا ناي سكرت أملوه سكرت عشان السخفة ناي أملوه ناي كبري ناي كبري لو سيخو تمالون رابعيت وسيخلا ناي غريت هسكرت إلو خا وسيخلا حونا عجوا جوا يعطي تري ورد لهم. أرثوذكس سجدة ثابتة لا تمر. نايت سجّر سجدة نعم لهم. سلطانين أربعة جيروا. نايت كبر سجدة إن دعنا خنايا غريتها سجدة كاوسهم. إذا سام نبعلو نايت أرثوذكس مرتي فطوني. أنا سير غير من دلنا. أنا أرثوذكس ينير ديا كوني نيرمو. بتنا أرثوذكس وانت متي وسك سعره قليل نسبة ما له. أي فطوني تمرت نايت أرثوذكس. حجي بتعمي غير مكان. غير بعلو نايت يبني رقد بحجي عن تفيدهم تعلكم يحجي. نحن أورثوذكس نعم لهم سجدة مسجدين ومو نعم لهم ده حرت سجدة ليزي سجدة انتي بحاله أم لهم ولا لنا مالتي تايلو أنا حسين تايلو تجاكي حواتي بس خلنا تابيريو رأي وهم اللي سكوا سلازين سجدة نمني قبعة تواهيل ترى بورثوذكس أو ملاش كوا هذا خيرهم سجدة نعم لهم سجدة نجزي أبيري قبعة نايت أجا سجدة نقدساني قبعة نايت كبر دمان خلنا سري قبعة بكا رأيو بعلو أم لهم خيرهم ولا تسجدة هجي تدزار وس ايردو اوندي ايدنا مستو علي اللندي انت اي خوين زحونا انت خوين يهد ليبل من تاين سبات يدناغر ده حكا مولو فيديو قريت كامتاو السو ترح لي دخلو دي دخلين وسو كان ايكي احجي معات فيديو تات تقاقل خايا خمتار كا اري كوطرا بينا مالاتي سق اي الكاسي اتا ده تخايا ملت فيديو تا اتا تقمت اتا يشقرالو وقورا ريت كان نسب جيكا حبري تختب كم ده سعر كا غير كاختب مدرل تا سعر كان لي خبايتها أنا كخاب كلام لا قيمة سلبي كنيرة. ما لست أنت أي مسيرك. تم الزنا الله خاب عنها. سب كوي مزنا كله. ولا خابتم أرثوذكس كو حواتكو مزينه مهين. مزينه مهين. سلذي. أرثوذكس ترجع جيم حتى تيو نيرة. أنا ده حتى سفينه. أنت عارف إنك حاتو. كابي كم تو. تم اللي سلم مني. كل ما اللي سلم مني. ده حتى ومتشانهم أرثوذكس ده حتى حتى توايلم ده حتى تسب سعين. حتى ترى حتى. كريستيانات جن ساعات يسوع المسيح بزه حتى حتى كنيرة. بز ترد أعمالك كم تسألك بزه هو أنا ناقص خطان كي أبى أحنت فيديو خان تاني له بز عبا ملاخ رأي وهان اسمع رفع شعة عسر تلا نجزي أبي سجد بير نعي أي تسجد اللي أي بلن اتملاخ إيلو سزاري ولو بالتعامي لقر بكا كم أي مستوى على زحونا تدفين دول أنا حواتين حزولي كسب من دزلي خد الدفن ولي اتملاخ سي أنت تقال لغنا بقولكم أنت برخ رأي وهان اسمع رفع شعة عسر تسكن بير انت أي بلانه أنا غاق سجدل لي لنا بكدمي بكدمي أجرو في الجنبلكو ملأ يوحناس ينام ملأ في الجميلو نسر ما غيت جبرته أنت مسكر يسوس اتمن في استنبيتي مو أنا سكما خان كمتو مسكر يسوس حزن له أحوال كان براي نعم لا خد سجدل بلنيلو لحن كنت أنت نعيا ذا تابيرو سزارا بان رأي مو كم الله سكوي ملأ عايز سجد نعاي سجدل لي نت ما نجزي عبير سجدي لو أمبر نعاي سجدة هاي جبانني برا ملأ عايز سجد نعاي سجد اللي نت ما نجزي عبير سجد يلو أمبر نعاي سجدة هاي جبانني برا نجزي عبير سجد يلو أمبر نعاي سجدة هاي جبانني برا نجزي عبير سجد يلو أمبر نعاي سجدة هاي جبانني برا نجزي عبير سجد يلو أمبر نعاي سجدة هاي جبانني برا أوكي رأي واحد تي في ده سمعه منه أنت ملأ سيلك نعم لا سجد قالوا يلو أمبر نعاي سجد اللي شيء أيوة لون حجي إنسي أتوم حوات بعلهم محسوه أتوم حواتي أتابع فقرة أملاك كلهم منكم إنسي ما نمسكوا دفلتو دعي دزارو وجهي غني
بعلو ات ملاخسي تس يوهانس نعايت اسجد لي انت ديد بلا لا بمول راي يوهانس عرف على سجعه تعسرت انا غا اسجد لي لا كناو كن ميغرو في جنبلكو نسد ما كايت غبرو تطنق كمان يلو متنقا قال لي نغرا كون سعامين على وتريت تريت مليسكا مالزي تطنق يبلنا كايت غبرو انت سجدت غبرو لا خاص كايت غبرو يبلنا يخلخرو يبلنا مسكر يسوس تمنفستن بيتي مو انا سبلو لو استوعب الهجي كما كان كنتو مسكر يسوس زحازو سلا زلو احواتك بارعيه نعم لا خداس سجد بلني سلاذن عم لا خداس سجد انا كم كم احواتك اي ندهري لك حدا سبسي ناكدني نعايت سجد لي نعم لا خدن سجد لو قبلك تصبرنا كما يمرد اخا سلطان حوي نيت هون الله خا وا نعايت سجد لي سلا داي بلاسي تقال ندير لي واحد هذا نعايت سجد لي نعم لا خدن سجد قال له ملاخن بر نعايت سجد لي نعايت سجد لي سايبل نقول لك والله انت ديت نكر لذي انا اسم مسكر يسوسي كنتم احواتك بارئ ايه نعم لاخد اسجد نعم لاخد اسجد انا اسكم خا مسكريسي تس كي تغورو الحريه وسطك مالتي كان مالتي حواتي ما يجوا يردوا لي الناس كي تغورو قد افت تنق انت لي وسطي مالتي بقى تسجد لي مالتك حواتي تكرنيا كما يدي ترغمو لنا زحوا حونا يحزنك خمسه عينت متلالين من تنقارنا بالسبزري يفلت حواتي اكل ما املخ الماس دبحني المتحف كلس نتو نت مسلينه كان مأمان قال يدلي شي ما قدت وي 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 بلا يدناقر ما نفس قحيزو يدناقرو خمسي ادو خمسي ما عرف كنتي انا بلا يدناقر هاورا بالاس بمنفس تقاتيلو كنت كور يدو مسراي اتا تو كلنيا كفو صلا صدقي كان اي تعرفني هذا ما قد حق خطو عيلو عين تخا شعب شعب خطل متاني لو شعب شعب عويرو مالك لك سلطان كمزي مسلينه مانيشو كم الماس كو منفس صلاتي رحمان صليلو نايم يدناقر منفس يتحلل بك يحزن نخيب كتر سلسة خالك تعزبتي الرأي هو مسهزم ملاختن اوكي اذا هو سلسة بيلي حجي داريكم مسهزم ملاختن كبأسا نيلو زقوب روتون كون كتر ايوه يخد فيديو الرأي هو تا فيديو مخو من لساتمي بنت عمي دقار بك عصر تشعي وات ارنو نيرو انتا يبن نيرو كدوس يوهان نسي نملاختي كم دي سجادن كبي سجادن سي ايفلت النيرو جو ايتم هارن مش يبل النيرو حجا انا بغير هين تاكو بلا يدلي يشعو وا ايتم هارن ايفلتني سلا ديفلت يكو سغيدو قبلو مو باك خصن كل غزي رايو موغوس نملاختي يصرفالو يوحنس ايفلتني بزعبان اي سغدت يلو اه موغوس يزاربالو يلك خصن يلو يوا طرن نيرو كن اغزابير املاخ ردي اني حما اي تزاركو انا يليو يوحنس ايكون كنا انا يوحنس فتو يوحنس يدفلت بزعبان ملاخ سغدت يغبال يغبال دفطو يوحنس انا ابوشتو اي نبركون كن سجيلو تقاكي خيلو ملاح نحنا خاق كاباتا ماهرنا إلا مدي سلطة بيلين رأيامون ملأس حجس اتملاقتي ماني قدس يوهانس نتملاق بمسقادو سي نملاقتي مسقادن زي مسقادنس قدس يوهانس سلا زي فلز نبري مالتي سلا زي فلتني يفلديو اي تسقد تبهيلو لو مش ردي خان اللخا بكاي تتنقق مالتا مالتا يغلينا موقف حوي تقاقيتو لالخامش نتملاق بمسقادس تقاقيتو لالخا سلا نتملاق بمسقادو سي سلا زي تمهر اي مالتي سلا زي فلطو كيف فلطو نيح مسقاد زي مسقاد نملاختي يفلطو اي يفلطو كو نعيد ملكت ترى دي خان لها نيوهانسي بزعبان اي ملاختي سقدت يفلطو اي يفلطو سي نعيات قبا اسو قل انت سنبيدو ديو انت ايو انا يفلطني سقيدو لو كبس يوهانس جاجا خمز فلسانة نملاختي مسقاد زي مسقاد يقول كم زي فلط كمو قم تعمل سفلطو كارلو سرزي بس تملس الله مالتي انا كون غير كاسلطان من ملاختي سيغريتي غبادي اي غباني اي تو ومو يفلد دي اي فلد ني يوحنس يدحتت انا ابوش اي يوحنس اي لوخ يوحنس يدفلطو اسو غير سغيدو اي تسغر تبايل انا خازي ان صحفته ما هيرنا لنا تتنقق تبايل لو تتنقق معناته صعبين الله معناته سلازي املاخ بخبرو دمو صاي فتني قنا املاخ يدبل سلازي نخالك تسجد اند حرج جميل كان اي تصغارو نايغلغله نابكال صاي خط خيدنا انت نزيابير تقنو والله خمال رأي ومو حواتي أرتدوكس حواتي رأي ومو تنقل أملاخ كمزي فوتو حواتي رأي ومو خفات انتهي تقبل تانيح السلطان نعي ما نوغة تنكفن بكا ها؟ حماء كزارة بكا هو يوهانس بزعوة ملاختي السقدت أي فلت إني يروخ بلمو شعو مو بس رأيوه نملاختي تتعرفو ملاخ يوهانس أي فلت إني يروخ بزعوة ناي ملاختي السقدت يلو بتعبيد كمس تتعرف قليلو كتسأل مني حاسي من يرو جن منفس املاخ سلا زلنا ريحو نتاي نزار نتاي لي نزار بك انفلت ين حواتي اي تغاغو خنا نخا نتاي لي انا يفلتني
عصرتش عيني طاو إذا حتى نيرو يوهانس يفلدو يفلد نيرو نو هو يسبلي لو رأي بعافيك حزنك ويدلي أنا خلا قوري حلو وا يفلد يبزع وأنا نملاختي جبالي سكدت هاي جبال يوهانس حسنتو أنا يفلد لي جن ساقيلو كم تتكاكي خا ملاخ نقيرو أنا كم كنت تكاكي خا دبلو بخ ملاخي كي تقبرو ستنقض ازي نعايا يقباني كما خباري أملاخي نعم أملاخ لأسك الدورو ملاخي ملاخي تكاكي خا دبلو مجمرا أنا كم كن إلم قبو ملسي بيو كن اتتون كل رأي وحواتي كم ناي فريساوان منفسكو إحزور اللو زحونا فريساوان رامو خبز حليفهم تايري قيروين بتون كل كيم نيسوس كرساس متين رحاتوني رو نخفلتو نخمهارو نخدحلو نخلوات بيكونس بتون كل ما انا اخذ حزوه قال حماق كزارمو رايو ما مهرم قبزيلو قال لهم كون كيف فتنوني يرم يسوع كرس نا بنت وانجيل ماتيوس معرف عسران حدا كاب عسران وانجيل ماتيوس معرف عسران حدا كاب عسران سلسن تخيلنا كم زيبل نا بيت مقدس اتي كميركولو ليك اونت كهنات عبيت هزم ناقو مسيون بين اي سلطان تستغبروا لها اذا سلطان زيس من هابكا بلو بتون كون مسيون مالك يسوع كامليسو قالو انا دم حنت نغير كحتكم يلو ازي انت انا غير انت انا غيركم انا غا بيناي سلطان ازي كم زغبر كنغركم حج قليل كو يسوع كرستوس بيناي من سلطان تغبروا لها مسولوكو كملسوا لكم قلالا بيناي املاح سلطان غبروا لكم مبالكو قلالا جن انت دم صوروا له حتو بتنقول سلاذ هنا كما يلي ملسوا لهم يسوع كرستوس استوعبوا تايدوم يسوع كامل يسبلهم انا دم حنت نغير كحتكم ازي انت انا غيركم انا غا بيناي سلطان ازي غبر كنغركم يلو طنقت يوحنس كابيا كاب سمايدو ويس كابسر نحن حدوم تزرعربو النابلو كابسما انت بالنايو كميرا زي عمونكم وخب للنايو كابسما انت بالنايو قل نيوحانس كلهم كم نبي يقطرو قلو امو نهزو مفرح نييسوس كا اين فلت اني لو ملزنو نسو دوما انا خا بيناي ستان كم تقبر اين اقروكم نيوالو ريكم دو ييسوسنا نحن خانا يقويتا منفسي دادنا كم اينا بتقوي ويتا باتي خانا ستان نحن خا بقان متسكا محلافي خليك هاكو تمالي لذي انتاك تقبر ايخا حسبك ما موقوس أبلع الملاخ تتعرفه موقوس نقول لي يوحنس بزعبان هاي سكرت هاي تفلتني خايلو كم زيلو إلكا بقالاتك تحزني بتوح تواتر النير كسلطان تنكون ريخة تصبقوا ليكم يسوس كاتم كلهم فريتوا ريخهم نا يوحنس تنكتك كابي يايلو قطو من هاي كاب عام لخا تايلوم كاب عام لخا نحري لهم تم هزمي انتاير علي تقبلكم هو كبها ليهم نا يوحنس تنكتك أهوى تا صحف تقنين بلان خنا انقد يوحنس كابي همسبلهم كابسمايرو ويسكابسد مسبلهم كابسب انت بلايو وا ني يوحنس مع عتبات اند قبلوني رم ناي املاح نبهم دغونه ني يوحنس كلهم نبي يقطروني رمون حزب نفرح له منياتو كابسب ايكونتن اندحري له ناي يوحنس تبقت كابسب ايكونتن كاب املاح ايكونتن اندحري له وا كم ناي املاح سبي مزقبلوني رم يوحنس بزحت عوالو بزحت كترتي بزحت يم بتمقوني رم كتنسقوهم من حزب الحزب نفرح لهمها فيما اسرعكم لهم كابسب انت بلنا يو نيوانس كلهم كم نبي اطروا لهم الحزب نفرح فرحهم مغنياتهم كابسب تيلهم كتشفتفوهم يم كلهم كما يلكم يوحنس كاب املاح اندي مصي لهم كلهم الحزب غلع لهم لذلك بزي احزوهم كابسما انت بلنا كم يدا زي امامكم قبلنا يا خايلهم كابسما عند حري لهم كان نمتا يلا دي امامكم كلهم يسوس او ترى بيلهم يسوسنا ملس زي بلون كيلو انا غاين اقراكم نيلو سلازي كم زين اي فرنسان منفس يدلو لحونا سنتا بتون كل يمتسك ليخو حواتي كفاتي صباي كون نخفلت نخدحن قال لي كونسي نسد نخزار جيجا نخرخو بلس بتاعم يتسعر هي قرا مني ترفن اي نوي نخي نا قطر اربعة تنبينا قطر واحد تقرب قاع حج فيديو خصمعهم انا ودي ايه بس وطاقو كابت لايف ودي ايه بس وطاقو بدي حريس زارو وزارو خصمعهم ما عرفنا إيه مسلس بين مسمى الأختن كبأس النيلو دقبروز نبرتهم كل كسمعهم تفيديو تفيديو ما سمعوه كمل السوق. أبو رزاي عادي هتنزل لهم معه بتعم تجري مزلهم القدس يوحنس كم جيجا. سكرت هاي كبان يخبرون كلهم القدس يوحنس جيجا خمسة دولار فلتن ديجن القدس يوحنس هو جيجا جيرو. تقول بتعم تشجري خا القدس يوحنس وانجيلا وجيجا جيرو. بتم الأخ سوق دل مفتان بتم الأخ جيجا مسولس يوحنس بزعم الأختن مسجارن زي مسجارن هاي فلتن يرو. بالمبالغ بتاع متجربة، سلسلة نحنا مسمن حبر، مسكوب بساندو، مسكوب ساني، حبرتنا مسمني، حبرتنا مسكوب بساني سلسلة، نحنا تمالي نقود بسان سجد نيرنا، لو من سجد صباح ما نسجد، إذا سجد تزي كابك زي أبيهر زفرينا أنت لا أخوينه، ما مسحب قود بسان جاك تقام تلمع لتي، سمعهم وتفيدك هذا، نتاي بنيرو، موقص
ملاخ قدس يوحنس بزعبان الملاخ يسجدوا له بي اي سجدوا له سايفلتني يبني رسامعهم ويهم لذلك زيوم رخصات يمينا نمس قدسان لان حبر مر زيوم رخصات يم قال زاري انا الى احواتي سمعكم ما طيب دوني عندي انا قدس يوحنس بزعبا ملاخ يسجدوا له بي اي سجدوا له سايفلتني الى لي اي بالكون سمعوا ما طيب دوني سمعوا اسم سمعوا سمعوا انه ني يوحنس حتى اوكي يعني يوحنس حتى انا يفلتني يفلتني يفلت انا يفلتني اتعرض لسجلاغن كم دتاغاغي ملاخ بعلو تزاريبو انا خاني ملاخ ملاخ بعلو سجاغي خايد بلو لذلك احنا هون فطوران ملاخ تنسجدي منا بس مسرات الى خالدي سلام متى يحسو سلام متى يحسو حواتي حسن صبودي انا يلدي يوحنس لملاختي الى يوحنس بزعوان يسجدت اي فلتني يوحنس لملاختي ها اي يسجد لهم اي يسجد لهم اي فلتني الى طب اشو تحواتي سمعوا مالي كما يدخون دلتهم أرثوذكس أحواتي أتا تخونكم أتا عينتكم دي تخفصوا أتا زخدنا أقركم إذا خدتنا لكم حواتيك أبقى لا تنسى معكم مو غابد حريف عادي زاربوا دلريو لاي مساعة أخو شاو شاو سلكم يحمين الله مالت زيابير محرة تكبروا للسبس تعني قال مكا نخيطكم ترحموشا ترحموشا داريكم كم مجمرا السبزي بخما يتسعيدوا سلطان فيكم يمنك حسنة لكم أحواتي أنا نرسي كما تأدق أي مكحني يعني قبل أن يصير عن نجار كل زيد مكحني سوي طريقهمو أي ما تسنيو كم زدو كم تدو جمر كيف بنت الفيديو كوريهم يهم تايدا أوف تقول على خفرح كات مثل قليل نر تمكح طريقهم أنا جنت هاي لما ديسن يسوس حزاس كميل خفر سلطان حويده تمكح تقول لك زي حواتي تودغة كه إذا سبزي بتعميد مكحني يوم أب أمنتي نخص عدمي أي ما تسن نعم نخص عدمي نوقص عدمي أي ما تسن يفرحون يوم قريبا ما يزرارون يوم قلنا ملعمت ملو يقوع بعنيرو لك كم تقولات أبلع الإسرائيل وين يقوع بعنيرو نقول نقول هذا الس أنا حيالي أنا قريب نيرو داوي تكبونا إخزابير ما تسيبون تغيره وانش فيه زريرو كما أخوينا نايت مال الحجر يوم تزريري ويعيد حواري تعجزنا يوم قدفينا كم فلت الفلف بزح زرب فيلونا قرطة بزح فانا نيرو إخزابير قريبهم أواري لو تمان كاب قلم نقبل سيره ونيران السجن كاب بهالدو خبل اللي نبتنير حواري ما ودأت أنا يتعبت ودكت حواري ودي أمان التسعير دقبرو طفي أود حزوت طفي أود زارو طفي أود رهيت صوت ما تسريهم يا حواري حنسبنا دنيا يلا قبلون دنيا يوصل إنه حنت فيديو لازك نرأي موسى كمان نبرة سلطان قلت ما تشرشير ولا أنس تابيلو ريا بيناس كنا نسا يسوس قوي تاي آمين دايرا شب تشرشير كار هذا وا انت غير تشرشير يسوس مساين يدل السلطان حوي حجي دانيا كتحمن يا صنيخه حجي دانيا كتحمن يا صنيخه حجي دانيا كتحمن يا صنيخه على لغات سنسكر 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 نجوتي تفحي ملستك نجوتي تفحي ملستك نجوتي تفحي ملستك نجوتي تفحي ملستك اسكر نقرا انت تايزوريته نطق محبر حرك معي نطق محبر حرك معي نطق محبر اوكي ريهم يهم تبيني اجي بعلو تمسكري مالتي حنسب دانيا يلاق بولو دانيا غم غير كره دانيا دا املاغ واركو تحوت نغلطينا بمعره يزاربنا نيرو نعيكم انا مونغو اتي يزاربن نيرو قدف بادانيا امونغو يتزوبا ازاربن با ناتي عدل نيبلو نيرانا نعيكم انا امونغو دا اتو نيرو مسخات الدريبو ندانيا تلاق بولو قدلت كان دخام كان كشف سنة بدانيا تلاق دانيا دانيا تلو عيلك انتهي ناي دانيا حمامي حيزي كان تسر مو اتو صبا أتعب عينهم بخفوت رأيهم إذا قدرنا أقولكم إذا قدرنا لكم اليوم يقوم دحزة مو مالك حزيرس أقدروا ولا تقولوا دور هزار وطفئوا مثل جو سحونا متئك حتى ومسولة كما يتداهي لغا عليهم نعاكم زحبتوا متئنه قلتوا حبتوا متئنه قلنا قلنا متايحي ولا عسر تحتوا ليت حتى نير كان عين حتى أنتوا أرتلك سعين كيدوا بالنيرانة ده حتى سبقوا تسعين كرسيانا أمنت سعبت يسكروس قني حتى خانير معاك سلازي ماذا بيك تقعد انتك من ليلي حواتي
እንታይ ሐሳብ አለኩም ቅዱሳን ነዚ ሐውና ዚ ኩሉ ግዜ ከምዚ ቃል በተት ክንገብር ብዛዕባ አማላድነት አነ ብዙሕ መደብ አዳለይ ነይረ ማለት ብዛዕባ አማላድነት ካል ግዜ ወን ዲስካስ ክንገብር ብዛዕባ ታቦት ብዛዕባ ቤተ መቅደስ ኣብ ሓድሽ ኪዳና ቦሊ ኪዳን እንታይ እዩ ክንመያየጥ ከምዚ ናይ ማለት ሓሲብ እየ መደብ ስርአ ግን ገለገለ ሰባት ሕጂ ኣቋርፆ መጎስ ምዝ በቃ ሓንቲ ኢንተርቪው ኣይትግበር እዚ መደናገሪ መታለል እዩ ንዩቲብ ይሰርሕ ዘሎ ንገንዘብ ይሰርሕ ንሸቐጥ ይሰርሕ ዘሎ ቅንኣት ኣምላኽ ዘለዎ ሰብ ኣይኮነ ግዜኻ ኣይትቕተል ንዓና ከማ ንሕሚምና እቲ ምድንጋሩ ተንኮሉስ ቀጭ ይመጣካ ስለዚ ኣይትግበር ድበለውኒ ሰባት ኣለዉ ገለገለ ሰባት ካ ከምዚ ቀፅሎ መጎስ ሓወይ ህዝቢ ክነቅሕ መታ እንዳተዘራረብኩ ቀፅልዎ ድበልኩ ኣለዉ ስለዚ እስከ ክቡራት ኣሕዋተይ እንታይ ሓሳብ ኣለኩም ኣብ ኮመንት ኩላትኩም ኣስፈሩ ከምዚ ናይ ትማሊ መደብ ገበርናዮ ንቐፅል ዶ ወላስ ክገድፎ ከምቲ ኩሉ ግዜ ንገብሮ እቲ ናቶም ናይ ሕሰተ ትምህርቲ እዳምፃና ኣንጆስ ንሂሶ ከምኡ እንዳገርና ንህዝቢ ክንንቅሖ ከመይ ሓይሽ ስለዚ ናባኹም እቲ ትዕዝብ ትገድፎ ከምዛ ናይ ትማሊ ቐፅልዋት ኢልኩምኒ ክሰምዓኩም እ ክርአ እየ ትርእቶታትኩም ኣይ መጎስ ሓወይ ክንታ ናይ ቀደምካ ናይ ሓሶት ቪድዮታት እዳቃልዕኻ ወንጌል መስክር ምስዚኦም ኣይትሕመም ኣብ ጎል ከይትውካ ማኖ ከይተንክፉካ መንቅብ እንዳደለዩ ክሰ ከይገብሩካ ከይፃብኡካ ኣይትግበር ትምትኹም ሓሳብኩም ንዓኹም ክሰምዕ ማለት እዩ ብዝኾነ ግን እታ ቪድዮ ርኢኹም ኢኹም ኩላ እግዚኣብሔር ይመስገን ኣምላኽ ኣሕሊፉ ሂብና ኣብ ኢድና ንሱ ዝሓሰበ ካልእ ነይሩ እግዚኣብሔር ረድኢ ንግና ንኩሉ ተዳልየለያእተ ማለት እዩ እንታይ ሒኢሉ ከም ዳሓተኒ እንታይ ኢሉ ከምዝመፃኒ እንታይ ኢሉ ብዛዕባ ስግደት ይምህር ይዛረብ ፅቡቅ ገይረ መፅናዕቲ ገይረ እያ ኣፅኒዐየ ማለት እዩ እንታይ ምህር ብዛዕባ ስግደት እንታይ ሕቶ የምፅእ ኦርቶዶክሳዊ እንታይ የምፅእ ኣፀቢቐ ኣፅኒዐ ስለዳእተኹ ተዓወትካ ርኢኹሞ ማለት እዩ ብቓል ኣምላኽ መሰረታነ የምፃሉ ነይረ ስኻ ካብ ባህሊ ዶ ከምዚ ዶ ከምቲ ይብል ነይሩ መቸም ንፁሪቲ ቪድዮ ስርኢኹም ኢኹ ማለት እዩ ሓ ስለዚ በዚ ነገር የሱስ ከቢሩ ብዙሕ ሕቶ ዝኾኖም ዝነበረ ኦርቶዶክሳውያኑ ሕቶኦም ረጊፍሎም ደስ ዝብል ምሸጥ ነይሩ እግዚኣብሔር ዝተመስገነ ዝኸበረን ይኹን ካባይ ምንም ነገር ዝገበርክዎ ነገር የለ ክብሪ ኩሉ ንየሱስ ይኹን ሳሉ እዩ ማለት እዩ ተዓወት ናይ የሱስ እዩ ንሱ ይዓወት ይብና መፅሓፍ ቅዱስ እንታይ ይብል መሲልኩም ሓንቲ ከም ትበልኩም ክብሪ ንኣምላኽ ይኹን እዛ ዓመት እዚኣ ገና ወንጌልና ብሓይሊ ክቕፅል ዋት ኣሜን የሱስ ድሓዘ ኩሉ ግዜ ከምቲ ኣነ ደጋጊመ ዝዛረቦ ይዕወት እምበር ኣይፈርሕ ይዕወት እምበር ኣይሰዓር ስለዚ ንዓሰርተ ሻዕ ደድሕር የሱስ ዘብዘብ ኣለዎ መክሰብ ንብል ግን በዓል ስልጣን ኣይርድኦም የሱስ የሱስ እናበልኩ መናፍቓን ከገለ ፀቂርካ ላግፅ ጥራሕ ነዚ ተሓቂ ግን ከምኡ ይኮነ ኦኬ መፅሓፍ ቅዱስ እንታይ ይብል መሲልኩም ኣብ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 1 ካብ 4 ክሳብ 5 ከምዚ ይብል ኣፅዋር ውግእና ኣብ ቅድሚ ኣምላኽ ንምፍራስ ፅኑዕ ዕርድታት ብርቱዕ እምበር ስጋዊ ኣይኮነን ብኡ ከዓ ሓሳባትን ምስ ፍልጠት ኣምላኽ ንዝፀላእ ልዕል ዝበለ ነገር ኩሉ እናፍረስና ኩሉ ኣእምሮ እውን ንምእዛዝ ክርስቶስ ንማርኮሉ ኢና ኣሜን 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 ስለዚ ቃል ዝክብር ንጎይታ ይኹን በቃ የሱስ ዝሓዘ ሰብ ኩሉ ግዜ ሰዓር ይሕዋተይ ነቶም ዝቃወሙናት ንዮ ልዕል ዝበለ ሓሳብ እናፍረስና ኩሉ ኣእምሮ ንምእዛዝ ክርስቶስ ንማርኮሉ ትማልኹም ኢና ጌርና ንምእዛዝ ክርስቶስ ማሪኽና እዩ ኣነ ኩሕዋተይ ናይ የሱስ ክርስቶስ ወገን ኮይነ ከየመፀ እዮ ንየሱስ ክርስቶስ ጥራሕ ኢድ ግባእ ስግደት ንስ ትገንሸል ሓሪዱ ከየል እዮ ከመይ ነ ይስዕሮ ከመይ ደ ይዕወት ወገን የሱስ ኮይነ ከይመፀ እዮ ሓወኡ ስልጣን ርኢኹም ይኹም ኖኖ የሱስ ጥራሕ ኣይኮነ ንግብኦ ስግደት ንፍጡር ክንሰግድ ኢና ናይ ፀጋ ንመላእኽቲ ክንሰግድ ኢና ኣንፃር ካል ኣምላኽ ተሳዒሩ ወፅ ማለት ረሃ ፅራት ኮይኑ ተዳሂሉ ርኢኹም ይኹም ኣብ ገፁ ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ የሱስ ዘቐደመ ምስ የሱስ ዝጠበቐ ሰዓብ እዩ ኣሕዋተይ ኣብ ቅድሚ ኣምላኽ ዓወት ብዓወት ኢካ ትኸውን ንምንታይ ልኩም ምንጭ ዓወት ሒዝካ ኣለካ የሱስ ኢካ ክትሕዝ ዘለካ ምራብ ካልእ ትጎይ ስለዚ እቲ ምንጭ ዓወተይ ናይ ትማል እንታይ ነይሩ የሱስ ስለድሓስ እዩ ዓወት ሂብኒ ማለት እዩ ኣፉ ተለጊሙ ሓሳባት ኮንቲ ኮይኑ ኣፍሪስ ናይ በዚ ቃል ዝኣምላኽ ማለት እዩ የሱስና ዓወት ይድበና ኣሕዋት ኣብ ዝኾነ ከይድና ማለት ሪኢኹም ናይ የሱስ ወገን ኮንካ መፂኻ ዝሓፍር ሰብ የለን ኣሕዋት ኣነ ኮን የሱስ ንበይኒ ስግደት ድግባእ ኢሎ ምስ የሱስ ናይ የሱስ ወገን ኮይነ መፅእ ንስልጣና ስዒረ እዩ ናይ መላእኽቲ ወገን ኮይነ ናይ ማርያም ወገን ኮይኑ እሱ ግን ናይ ፍጡራን ናይ መላእኽቲ ናይ ገለ ኮይኑ ወገን መፂስ ምስ የሱስ ክቃልስ ወዮ ንየሱስ ክስዕሮ ከመልካ ክስዕሮ ኣብ ውሽጥና ዘሎ የሱስ ኮእዩ መንፈስ ቅዱስ ኮእዩ ነቲ ቃል ሓቂ ስክትስዕር ክጠዋወየካ ከም በዓል ኤልምያስ ክትታልን ግን ኣይስዕር ኢካ ብዝኾነ ክብርን ኣምላኽ ይኹን ኣብዚኣ ሓንቲ ሓሳብ ኣላ ክነግረኩም ደሊ ከምዚ ዓይነት ናይ ስልጣን ተንኮል
حجر جمر يكون ما يزوي كم زعيم مد نجار نسف ما نوم تنكاف عزاري بكا نجارات مفتار مخصص قال لنا يفرس وما بحرف مخونة تفضوا يا خمنا أبنت أب متحف كودس أب جبرها وارث معرفي بالشع سرت حدا انتهى يبن شعوف أنا نحنا أب موسين أب أم لهم قال سيف خزارة كل سمعنا يزول سبات حبلوا يبن حجي استيفانوس دنك أنت أمرات جبريرو جبرها وارث لعلي لكم تنبيهكم وتتاريخ مالتي زياقن شدش تحسرت حالي مريت أدلهو تينو حنا إليه تأم بك أتدزار وزنبرنا يستيفانوس قبر هوالات معرف شدشنا كاب عسرت حالي اللي تأكسى لكم دلوه دحان تا حسب بملاق ننببامو نهزبها تكبر هالو كم زعينة السلطان دقو وزنبرو تصبو كي يخلو داكم إليه تأم كولن نايمن قبرن كم بخنا قطريوه فجي استيفانوس تقاد مولقو تقبب مولقو حيالنا إكزيعبير سبيير وخلو دنبرك خمير بت كزارة كلاس دموجوتهم سمايل برا هانت ميلان تاني راح سلمنا سيدان كوزي تكمل كسعر ورسنا ليك عارون السيفانوس ده كتسألوا موج ميرم نغين معرف شو دشت قبرها وارد كافش مو تنبب السيفانوس ده ما تأجر حيل المليون برمو أما أكلت هزبي عبيت تأمرت أنت أمراتني قبر نبرة ليبرتينوس ليبرتينون كاب تبال بيت صورتين كاب كيرينيون كاب إسكندريان كاب كيفشان كاب إيشانجن نستيفانوس تنس ووي كرهر وو نبرو يبلنا نتز زارة ولز نبرت أبابن منفسن جنا كل ما قوت هو أي تخلو كم سلطان تماري كل ما قوت إني كألم منفس أبابس لا أملاك ده عدل إني منفس كل سنة نبرة مساع مالك أي تخلو من شعوقة نحنا أبو موسين أو أملاك إن كالت ألف خزارة كل سمعنا يزول السوات حبلو زي عندي عمو سيطان سألمه كم ذا سلطان قبرا دو عالم ديبل كو إلو خد سألمه نوعيلو نهزب إن عبيتن نتحفتن أن عقمت يوم كان منزيعهم نابو على وسلوه إذا سوايز قال لنا بل تاريخ خير شعور قد قيت أم قلق أثيره مقالتي نايسيت أم سرح يزيقر يوم فاذي ستيفانوس بقال أم لغيد رتع ميرو قل كي رتعو وسلني قالوا المسلم إن ستيفانوس نبرا منفسكم ما قوتو سلني قالوا انتاي سألنا سيطان ليزي عمو أبحب قل أم لأي موسين كتصارف سمعنا يلوم سب حبي لهم كومو قمرو حسو خمس جيركم أتسألوا مولولو سبات حبي لهم تنسي أمو شعور بك أبو خمزي يا جميرا ناي ستيفانوس نعلي كاتيلنا يوهانس مراح عسر ثلاثان شو دشنك عن كين خيلنا نتا أبو زق درسنا بعلم وزلا أفو قدا ودام لقي سلز بلكهم كم يلكم تتعرف على خاطر من اللهم نعم نيسوس كرسوس متتعرف قبله يرب أم نحن قوم سيتعرف كيلوم قصون يرب ليه تتعرف بحصوت كم زعينة دمات فريسا وين نيرو سلزي سلت أن كاب نايم منفس كم زغنا على ليو ناي فريسا ومنفس يتدرب مدن جار منفس نسب زي تزارب تزاري وين كاتتالد ما نقطة دنكفويل كان كفاءة تعلم أتم قالت يا معرفة لاستحادة غنزيل أتم عاسو سب قالت يا كرم يسوس كرسوس أبكر معيتهم كنسقوا الكوين تسائلوا نبرا نحاك خيت إزاز لها من عزمكم أحواتي نحاك خيت إزاز من يعزمكم سلطان سبكو يعزمك أكو يحواتي يعزمك ينزك كوم اني دي بلا بكالاي كورنطس معرف سلسة عسرة أربعة تالي دي بل جنا غابت بولي كلان كان ببخلو تبكر الصوص تقندت أما جارجا كسعلهم معلتي أي تقل علمو حسابهم دنزيزيو أي تقل علمو من أمو حسابهم دنزيزي إلا نبا دنزيزو حسابكم دنزيزكم حواتي يقرأ قبرو لي نعود لكم سمعو غيركم عزيمكم نايمة نفس السرار حيو أتمنى قحلتو أتمنى قحلو موقو سنتاي دي بلالله يكون مرمرو إذن لم تقلكم للهم فيديو مسمى رقاقت حواتي تكتو تصلاتكم لذيان يحسوا له يدنا قرالو رأيو خد زخون أنا أقوم قد فتريتو ثلاثة أسبوع أملاق نبتنا عن توي ريتو خن بلس أنت يا حيش نقد صلواهم زي ديبيتينج مبارب زعبا ملث زعبا خلا أرس لنا قبرنا نقد صلوا ولس كقدفو ناي زي سبتهم كنتري ولهم كقدفو كم تنايك أرمي حجي سقيلنا فيديو لا ورارتنا خن هي سو كابتناتو حاني حصلت مرتين دافلنا كنك عدعو كون ولا حيش ولا هم زغن الزرارة نعقوم أسبوع أملاق قدفو أبكومنت حصلتم هابو أملاق يباركم يسوسنا سعري جنا كاب سعرتي نبلت مالتي كبرنا أملاخي خون سلسلنايو شير قبرو كل سنة حق تفضل ودي اللو أملاخ باركو